صمیمی به همه شما دوستان ارجمند مخلصان گوشتین ملی گوشتینگیری در ناحیه تیمور ملک در جماعت دهات کنگور مسابقه بین المللی اوید به گوشتین ملی گوشتینگیری بخشیده به روز جوانان که 23 می در تمام قلمرو کشور تجلیل کرده می شود برگزار شد و پهلوانان دو کشوری همجوار تاجیکستان و ازبکستان در آن فعالانه شرکت ورزیدند. گزارش ما از این قسم دومی سبقت ها منظور شما می گردد. خورسند عمر علی پهلوانی که حالا در میدان است نیروسنجی های خود را هم نوکک شروع کرد. دیروز در سبقت های انجام دادهش البته موفقیت و پیشروی باز هنر این چهره را ما دیدیم و حالا پهلوان کمربند سیاه داشته که موقعش از کنار راستی میدان امروز است باز هم برای حرکت بعدی تلاش میکند و خورسند عمر علی دیروز چون دیدیم که رقابت هایش اندک بهتر بود و تحت راهبری ایزد خدایوف مشق ورزیش هم جانکتر می شود و در روز دومی سبقت این چهره باری دیگر در سبقت های انفرادی وزن خویش هنرنمایی کرد و سیومین مظفریت این چهره را ما بعدی البته باز هم اندک توقف خواهیم دید. در گلیم دیگر می بینیم که سامان علامف آن همین چهره کناری راست بوده از شهر وحدت است. این ورزشگر هم بسیار با جسارت و متانت قوی رجوع میکند که حرکت های خیلی خوبی خود رو هم اینجا منظور کند. تجربه دارد و ما با گلیم دیگر میگذاریم اندک وقتی که باز هم در مبارزه دولت من قربانوف اندک افضلی میبینیم سفید پوشی باشگاهی ورزشی کنگورتی شهر دوشنبه و نورسان در قسم اولی گزارش های ما دیروز هم توسط تلویزیون ورزش آنها این نکات پوره خود را پیدا کردند. دولتمند قربانوف یک حرکت کرد در مقابل رفیقش موفق نشد. دیگر بار هم دولتمند این حالت این وضعیت رو یعنی باز معتدل کرد برطرف کرده توانست مشکلاتی موجود رو در یک فرصت کوتاه و ناحیه تیمور ملک از جهت مرزی یادآور میشویم که اندک این گفته ها را ما پیشتر باید بیان میکردیم که با ناحیه های واسع کولو بلجوان خوالینگ دنگره و از طرف دشت های اولیمتای توسط قشلاق تاشبلاق به فرخار خطی سرحد دارد و یک شهرک و 6 جماعت دارد. مساحتش 1014 کیلومتر کوادراتی و امروز هم اهالیش 75300 نفر را تشکیل میکند و جماعت کنگورت چون موضع ها دشت های سبز پوش و زینت بخش میدان گوشتین را داراست که چون همیشه چون انعنه در این منطقه روز 9 می چاره‌بینی با شکوه سبقت های انفرادی پهلوانان برگزار می‌گردد و الکی در اکثری رقابت هایی که ما دیدیم انعام و تحفه های ارزنده کمیته تدارکات به غالبان قدرشناسی گردید قدردانی شدند نفران موفق و میبینیم که امروز با جوانان دیگر به میدان می آیند چهره هایی که البته تجربه شان چندان زیاد است. بله این از حساب تکمیل مهارت باز هم فعالیت پرثمر مکتب های ورزشی ناحیه های حدود شهر کولوب منشأ گرفتنش البته از استثنا دور نیست و دولتمند قربانوف را میبینیم چهره که معرفیش کردیم این از باشگاهی ورزشی کنگورت است. مولوده اودینه و با این چهره هم در یک تالار مشق ورزی میکند. اشارهش به خاطر آن است که دولتمند به خطاگی راه ندهد گاه توصیه بله این گل دختر از دور هم باشد به گوش میرسد
اکنون رفته سبقت دولتمند باید جاذب‌تر باشد. با آن نگاه نکرده که این چهره دیروز هم در دو دور ظفر یافت. بله، یک صدای خیلی فورم و دلنشین و جذاب و متنتن ایدانه در این میدان طنین انداز بود. واقعا هم ایدی حقیقی گشتین ملی، ایدی جوانان الکی در ناحیه تیمورملک در جماعت دهات کنگور تنتنه میکرد. خیلی پهلوانان برومند، چهره های اصیل. بله، امروز ورزشگران تمام شهر و نواحی کشور هم اگر گویم اشتباه نیست، از ولایت مختار کوهستان بدخشان و از دیگر منطقه ها، از سوخت و از ناحیه جبار رسولف خرسند عمرعلی در این دیدار بله ظفر یافت. حالا این لحظه خوبی خرسند عمرعلی رو میتوانیم که یک جای ببینیم که چی طریق حریف را فریب داد و اصولی که بسیار هم سر کتف کرد و خورشید عبیداللهیف بدون دو دلگی در این جریان اشاره حلال را نشان داد و با همین ترتیب غلبه سیوم خود را خرسند عمرعلی به دست آورد. مولوده آدینه و به میدان میبراید. گروه خوردکک گلدختران هم مدینه قربانزاده، هم مولوده آدینه و باز هم 3 نفر بانوی ورزشگر و مولوده در این لحظه مناسب، در این حالتی که خیلی هم اصول جالب و بهتری سلیسیوجی رو خوب استفاده کرد و کامیاب هم شد. بله، احسن و آفرین به گلدخترانی که محبت خاصه و علاهیده به گشتین ملی دارند. امروز در تمام مناطق کشور هم تنتنه های ابتدا از عید با شکوه نوروز بین المللی، بعدا هم در عرفه جشن روز جوانان تاجیکستان چنین واخوری ها، چنین چاربینی های عمومی ورزشی تنتنه کردند که این بسیار هم خوب و جالب و متنتن و زیباست. دستاندرکاران این چاربینی واقعا هم به همان نهادهای ضروری همکاری ها را بسیار خوب به راه ماندند که هم نظام شد، هم ترتیب مشخص شد، هم وقت اینجا هم محدودیتش از میان بله، چون مشخصا برای هر یک رقابت 5 دقیقه مقرر گردید. این به رفتی بودی به صفتی رقابت ها من فکر میکنم بسیار تأثیر نیک رسانید. و همچنین کاری داوران که در 5 دقیقه اگر غالب معین نشود، بعدا 3 دقیقه دیگر از روی قاعده گشتین ملی گشتینگیری وقتی اضافه تعیین میگردد و در وقت اضافه البته باز هم آگاهی و تنبیه ها اینجا هم به این نوبت گرفته می شوند. با استثنای یک امتیازی بعداً دیگر همه امتیازهای گشتین ملی اینجا مورد عمل قرار گرفتند. یعنی پهلوان می تواند که امتیازی که پهلو گرفت و حلال گرفت در همین 5 دقیقه مشخصات برای معین کردن غالب. و محمد رحیم سرخانوف رو در میدان می بینیم. سرخانوف واقعا پهلوانی خوب است و در مسابقات گرند اسلم اگر اشتباه نکنم بله یک پرتافتش، یک حرکت خیلی خوبش بهای مناسب گیری و در همان فهرست بهترین پرتافتی در وقت کوتاه‌ترین اعتراف شد. این البته برای نه تنها محمد رحیم سرخانو و برای البته پهلوانان تاجیک هم نمونه افتخار و شرف بوده میتواند. و حالا در میدان محمد رحیم رو میبینیم خلعت سفید داشته با پهلوان شهر حصار میدان داری دارد. سرخانو در این جریان راستی سرخانو با بهاردین دیر در سبقت‌های دوری اول نیروسنجی کرد که دیروز ما شاهد این واخوری ها بودیم. بله، آهسته آهسته کاری این چهره ها باز هم جالبتر پرشدتر میگردد و اکنون نفران سزاوار به مرحله بعدی راه میابند. نورسانی که البته چندان تجربه غنی ندارند آنها نیز میدان را ترک میکنند. طبق انعنات یعنی ناکام ها رو در نظر دارم.
حالا سرخانوف جهتی دریافت مظفریت تلاش بیشتر دارد نسبت به ورزشگری شهری حصار و ما از این چهره باز امیدهای زیادتر داریم. بحرالدین اکراموف را با اصول خودش دیروز چگونه شکست داد تماشابینان لکه شاهد بودند. و اینجا هم عبداللهب مجیدوف، این پهلوان هم از سلاره مجیدوف ها، جهانگیر و خورشید و عبداللهب، این نفرانی که از یک عائله چون به کمال رسیدند و به تدریج کار خود را در سمت آموزش گوشتنی ملی گوشتنگیری جذابتر کردند. و این روز شما هم بینندگان عزیز شاهد شدید. سرخانوف حالا امکان دارد که از کمربند رقیب کوتاه‌تر مشخص‌تر دارد. آی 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 پهلو من فکر میکنم کبودپوشی کمربند سرخ حرکتش خیلی خوب بود و اینجا داور چی نظر دارد؟ به پرتافت محمد رحیم سرخانو بهاگذاری کرد. ما در فرجام این حالت را میتوانیم که تکرارا یک جا ببینیم. بله سرخانوف رجوع دارد برای از بالا داشتن رقیب. اوی بسیار امکان پذیر است پشت پا پیش پا چندین اصول را خوبتر و بهتر انجام میدهد. راستی احسن به ورزشگری شهری حصار کمربند سرخ داشته، چون گفتیم که صورت مجلس موجود نیست در این مسابقات، معرفی برخی از پهلوانان برای ما هم مشکلات ایجاد میکند. میبینیم که در مقاومت محمد رحیم سرخانوف حریفش خوب ایستادگی کرده ایستاده است. بله از میدان بیرون شدن لازم نیست، کار را در مرکز میدان جانان‌تر کنید. داور به سرخانوف آگاهی داد. یک پهلویی که بودند که پیشتر ما اون را شاهد شدیم و اکنون نوروز کریمزاد چمپیون جهان در گوشتن قزاق کورش دوری سیوم رقابت انفرادی خود را میخواهد هم جالبتر کند و چون کارگردان ما هم مشاهده میکنند که در گلیم اول و سوم اندک توقف می شود و به گلیم مرکز میگذرد و اگر در توقف در گلیم مرکز شد باز هم برمیگردد به گلیم اول. همین ترتیبی این انعکاس الکی رایج شد، چون که باز هم خصوصیت های فرق کننده و علاهیده خود را دارد گوشتن ملی گوشتنگیری ما. یعنی در یک وقت به هم آمدن سه جفت در میدان تنقیصی برای کارمندان تکنیکی و ایجادی پیدا می سازد. بله نوروز کریمزاد حالا به حرکت بعدی خود باز هم یک اندکی تقویت بخشید. رفیقش عقب نشینی دارد و فضا بسیار هم فضای راستی زیبا، زینت بخش، دیدنی، جالب، عبرت بخش برای دیگر خلقیت و ملت ها. من فکر میکنم که بسیار نفوذ الهیده گوشتنگیری رشد خاصه خود را دارد که در این زمینه خدمت های ارزنده سرور معظم ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان بله جهت عملی کردن تدبیرهای سری وقتی بود که گوشتن ما نفوذ جهانی گرفت. در این رقابت محمد رحیم سرخانوف اکنون آن استعداد و آن مهارت والای خود را دیگر باره نشان داد و پهلوان شهر حصار را دچار ناکامی کرد. بیاید یک بار دیگر توجه میکنیم که چگونه سرخانوف در این همان لحظه پیشتر بود. اول محمد رحیم چگونه که میبینیم و بعدا حرکت دیگری پهلوان شهر حصار هم اندکی بهتر شد و نهایتا در این جریان باز هم یک کوشش دیگر را که داور بله نظارت کرد مشاهده نمود و خلاصه عمیق خود را برآورد. نوروز کریمزاد اینجا امکان دارد که با این چهره ها نوروز کریمزاد چون قهرمان جهان در قزاق کورش، برنده مدال نقره و برنجی مسابقه
قهرمانی جهان در قزاق کورش است. خیلی تجربه خوب دارد، اما قوه آزماییش راستی با این پهلوان چندان جالب توجه نیست. با شخصیت های کم تجربه او باید خوب هنرنمایی کند. عمر رسولوف پهلوان سفید پوش شهر حصار با محمد از تاجیک‌آباد به میدان آمد. هر دو پهلوان هم ارزنده. مکافاتشان را اندک پیشتر ما معرفی کردیم. بله، انعام و تحفه های ایدانه در تیم عمری خیلی زیاد بودند. عمر رسولوف با استفاده اصول سری کتف اندک باز هم رجوع کرد. کمی هم باشد بله افضلی مهارت خود را نشان داد و میبینیم که امروز محمد بله نسبت به دیگر سبقت هایی که ما در مسابقه های دیگر میبینیم جدی مناسبت دارد. همین طور هم باید باشد. محمد میداند که عمر رسولوف چمپیون فعلی جمهوری تاجیکستان در جودو، پهلوانی خیلی امیدبخش، تجربه خوب هم دارد، قامت بلند، امکانیت های بله باز حرکتی خیلی خوب. آی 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 داور بعد این حالتی که به عمل آمد غیر قاعده بودنش رو خوب احساس کرد و خسرو شایف با این پرتاب بهاگذاری نکرد. نوروز کریمزاد در گلیم دیگر ظفر یافت. چگونه اکنون کارگردان ما هم این لحظه را خیلی خوب پیخست کردند، دریافتند و از نوارهای تکراری این لحظه را منظوری ما کردند. و باز برگشتیم به همون گلیمی که عمر و محمد سبقت دارند. آگاهی به محمد داده شد در وقتی که باز هم 3 دقیقه وقت اضافه تعیین میگردد و بعدا لکه اشتباه خطاگی های صادر شده اینجا هم از مد نظر دور نخواهند ماند. عمر حمله هایش زیاد است براستی. 3 کوششی خوبی همون اصول سر کتف رو اینجا هم منظور کرد. بله و محمد راستی تنها نظری همون بیشتری دفاع کنی خود رو نشان داده ایستاده است. و باز پهلوانان دیگر رو میبینیم. اهل‌دین عبدالغفار ورزشگری خلعت سفید داشته، این هم از جماعت دهات کنگورت تیمور ملک است. کارمند ساختارهای قدرتی که امروز پهلوانان هم بودند. و این ورزشگری کبودپوش از ناحیه شمس‌الدین شاهین معرفیش کردیم. به خاطر باقی مانده است اما نسبش چون گفتیم بنابر سبب موجود نبودن صورت مجلس از خاطر دور شد. بله اهل‌دین عبدالغفار پهلوانی که باز تکیه به همون حرکت داخله میکند، امکانیت های خوب را مناسب را بیشتر جویا می شود. بله ورزشگری 31 ساله شهری ناحیه تیمور ملک در گلیم دیگر رقابت دارد و محمد و عمر حالا در این گلیم باز هم تلاش و جستجوی راه‌های با ثمر را اینجا دیده ایستادند. هر یک لحظه هر یک فرصتی که اینجا میبینیم با همون یک ترانه جالبی مرحوم چلخان خالوف رنگ و جلوی دیگر میگیرد. یعنی محبت مردم، صداقت مردم هم به فرهنگ، به ورزش، به فروتنی، به جسارت، به میدانداری خیلی زیاد است. این خوب است برای تربیت نسل آینده. لایق شیرالی حالا در این گلیم یک پرتافت دیگر انجام داد و ما برگشتیم به این لحظه های حساس در آنجایی که مدینه رستم باز هم میدان جالب کرد و در این لحظه مناسب رفیقش را چگونه دوچار ناکامی کرد که احسن و آفرین و تشکرش میگویم. بسیار صورت افزایی خوب دارد، حرکت هایش خیلی جالبم. بیاد یک بار دیگر این حالت را شاهد شویم. مدینه
قربانزاده در کاخ ورزشی کانگورت شهر دوشنبه تمرین میکند. بسیار فاصله را خوب نگاه داشت، حرکتش بسیار هم عالی و جالب و دیدنی و جاذب بود. ورزشگر نامور شهر راغون صبح‌الدین خلیلزاده، انا اکنون ما شاهد باز هم فروتنی و قوی ارادگی چهره های نمایان میگردیم و میرزا جمیل رمضانوف را ما خوبتر میدانیم. در قهرمانی آسیا در گشتین سامبو یک نفوذ علاهیده خود را دارد، جایزه‌دار چندین سبقت‌های سطح بین المللی است. در مسابقه بین المللی تتارستان در گشتین ملی هم 3 روز پیش با دریافت زینه اول سرفراز گردید. این خیلی خوب و یک دستاورد و یک قدم استواری میرزا جمیل رمضانوف در عرصه جهانی محسوب می‌یابد. و صبح‌الدین خلیلزاده سال 2019 عنوان قهرمان جهان را در میان جوانان سیاره در رشته سامبو به دست آورد. این چهره هم از شهر راغون است. عزت خدایوف یک مربی خیلی با تجربه که شاگردانش اکی سالهای اخیر در عرصه جهانی در سطح با شکوه بین المللی میدانداریشان خیلی مورد توجه است. یک لحظه توقف شد تا همون فرصت مناسب، چون گفتیم که اندکی گرمی زیادی هوا با تسبان گردیدن این گلیم سبب شد و رفت سبقت گاه در رفت سبقت توقف اینجا هم ظاهر می‌گردد. هدفش همین است، چون اشاره کردیم میرزا جمیل و صبح‌الدین حالا در میدانند. هر دو پهلوان بسیار هم در جهت وزن کسبیت از یکدیگر کمی ندارند. هر دو در مقام شایسته قرار دارند، صبح‌الدین و میرزا جمیل. و اکثر مبارزه های این چهره ها را ما در مسابقات دیگر میبینیم که خوب انجام می‌یابد، مساوی خاتمه می‌یابد. صبح‌الدین هم ظفر یافته است. اگر در مجموع گیریم، اگر با حساب عمومی 2-1 الان صبح‌الدین پیش صف است. از حسابی نتیجه های مسابقات انجام یافته، یعنی 2 بار صبح‌الدین دست بالا شده است و 1 بار میرزا جمیل رمضانوف و باز هم 2 سبقت هر دو پهلوان در مسابقه های دیگر مساوی خاتمه یافته است. افضلی اندک به نفع صبح‌الدین است، اما میدان تیمور ملیک امروز چی را نشان می‌دهد؟ ما در این لحظه ها باز هم فرصت داریم در گلیم دیگر یک پرتافتی عمر رسولوف خیلی خوب مناسب به همان امتیازی شایسته بود. عمر رسولوف حریف را دچار ناکامی کرد. محمد اقرار می شود که اینجا پهلوان شهر حصار هنرش افضلی داشت. جوان مردانه اینجا هم بودید. یک بار دیگر بیاید توجه میکنید، این امتیازی حلال است. عمر خیلی در سطح کسبی این اصول را استفاده کرد و دست بالا شد. صبح‌الدین میخواهد از کمربند وقتی که داشت از پشت گریبان حریف باز هم مشخصا داشتن را فراموش نمیکند و بعدا یک حرکتی پشتناکی یک کوششی را انجام دادن میخواهد، اما برایش میسر نگردید، چون که این چهره ها یکدیگر را خوب میدانند. سطح کسبی یکدیگر هم خیلی بالاست. اندکی پیشتر در این باره ما گفتیم اهل‌دین عبدالغفار در گلیم دیگر ظفر یافت. پهلوان 32 ساله ناحیه تیمور ملیک کارمند حفظ حقوق است و به شهر سمرقند بعد چند روز سفر میکنند. میان ساختارهای قدرتی محاربه های آمیخته مسابقات
در همین رشته برگزار می شود و اهل دین عبدالغفار هم به ما اطلاع دادند که بعد خاتمه تنتنه گشتین تیمور ملک البته به سفر می برایند. در گلیم دیگر این چهره هایی که چندان شناس نیستند دولتمند رو ما می دانیم. قربانزاده رو سفید پوشی در میدان بوده رو اما رفیقش رو راستی نمی شناسیم. و برمیگردیم به گلیمی که اینجا باز هم دو تن پهلوان دیگر میدانداری دارند. دو چهره که ما معرفیشان کردیم، میرزا جمیل رمضانوف و خلیلزاده صبحیدین. دولتمند قربانوف در پیروزی چهارم خود هم زمینه گذاشت. دست پروری تالای ورزشی کنگورت شهر دوشنبه. بله، آهسته آهسته دولتمند هم به مرحله نهایی می رود. یعنی آن چهره های نمایانی که مظفریت هایشان بیشتر هستند آنها به همان فهرست بهترین ها شامل می شوند و به دوری بعدی می روند و همچون مدعیان مقام های افتخاری در به دست آوردن این های از همه عالی علاقه بله همچون مدعی نامنویس می شوند. میرزا جمیل رمضانوف از حالت خیلی وزنین رها یافت. صبحیدین کار را می توانست که در این زمینه جانناکتر سازد. آنچه می خواست نشد. میرزا جمیل وضعیت را خیلی به مشکلی معتدل کرد و باز هم میدانداری هر دو پهلوان جریان میگیرد. گفتیم که وقتی معین 5 دقیقه است، در صورت حل نگردیدن تقدیر رقابت 3 دقیقه وقت اضافه هم این میگردد. این مراتب هم میرزا جمیل رمضانوف رجوع کرد. چطوره که صبحیدین اندک پیشتر مبارزه برد، فشار آورد و زود میرزا جمیل این کار هم تیزانی تکرار کرد و برای سبقت آگاهانیده شد. میرزا جمیل رمضانوف بعد یقیب نشینیش صبحیدین و میرزا جمیل رمضانوف هر دو جوانانی ارزندند، حتی به شاه جایزه به این امهای از این هم والا و عالی. در گلیم مرکز اکنون میبینیم سرباز قطاری از کلوب مرکزی ورزشی ارتش ابو مسلم، این زاده ناحیه ورزاب است. در مکتب مهارت عالی ورزش ما شاهد بودیم که تحت راهبری رؤوف حکومتوف مشق میکرد. بله، صبحیدین و میرزا جمیل اکنون ادامه سبقت خود را منظور ما میکنند. بله، در تلاش و تکاپوی دریافت راه‌های با ثمرند. هر دو 3 داور در 3 گلیم 9 داور و با همچنین عبدالله سید خواجه‌اف راهبر کلی داوران، سرخان اماموف هم دیرکتور اجرایی فدراسیون ملی گشتنگیری تاجیکستان، همه موظف بودند که این رقابت ها شفاف و عادلانه صورت گیرند و واقعا هم میدانداری و نفوذ و مرتبه گشتین ملی گشتنگیری بالا می رود. بله، و ورزشگر ناحیه شمس‌الدین شاهین کمربند سرخ دارد، محمد نامش، و پهلوان کلوب مرکزی ورزش ارتش ابو مسلم. این ترتیب میدانداری خیلی به مخلصان هم پسند آمد. بله، 5 دقیقه الکی کار مشخص می‌گردد، غالب معین می شود. برای نفران دیگر هم امکان فراهم می گردد. برای چهره هایی که
дар ҳайати мунтахаби ҳам ҷудо ва гӯштини милливу дигар намудҳои гӯштин куррашу қазоқурраш шомиланд. бале боз ҳам хавфи осеб дидану мушкилоти дигар аз байн меравад. ин корро бояд дастандаркорони дигар шаҳру ноҳияҳои кишвар ҳам амалӣ созанд. ба ҳамон мушаххасот вақти муайяне ки чун 5 дақиқаро дар бар мегирад, бояд ки паҳлавонон ба ҳамин риоя кунанд ва низоми дуруст оҳиста оҳиста анъанавӣ хоҳад шуд ва тартиби мушаххас. чун гуфтем ки барои фардои дурахшон як огоҳии як огоҳии Мирзо Ҷамил боиси пирӯзии Субҳиддин Халилзода дар ин давр шуд. ана ҳамин лаҳзае ки Субҳиддин аз ҳолати нокомӣ раҳо ёфт. лаҳзаҳои пешинаро мо дидем ки Мирзо Ҷамил ин корро нишон дод ва дар маҷмӯъ ҳам акнун бо таври бале ҳамон мушаххас аллакай чеҳраҳои намоён дар майдон маърифӣ шуданд. варзишгарони арзанда дар ба даст овардани инъому тӯҳфаҳо бале комёб шуданд ва ба марҳилаҳои дигар рафтанд. дар он ҷое ки инъому тӯҳфаҳои хеле зиёд паҳлавонони пирӯзро интизор аст, Қурбонзода ин Акбар ном дорад, ҷавоне ки бисёр ҳам ҷасорат кард ва як ҳаракати муносибаш хеле инҷо ҳам ҷолибтар буд. рафти майдонро як таронаи марҳум Чилахон Холов ҷолибтар кард. як лаҳзаи дигар бибинем ки ҳам суруду чун дар ин бора ҳам гуфтем ки нишоту хушҳоливу сарфарозиву болидахотирии мардум дар ин фазои сабзпӯши идона бисёр ҳам соатҳои тӯлонӣ тантана кард. 6 соат. алиҷони Сафаралӣ алиҷони Сафаралӣ дар гилеми дигар аст. инҷо ой иштибоҳе ки аз ҷониби ин духтари ноҳияи Восе рух дод. акнун ҳам мушкилот ҳам осеб ёфтанаш ҳам аз истисно дур набуд. бояд эҳтиёткор бошад. чунин ҳаракатҳо, чунин ҳолатҳоеро ки мебинем аллакай бале боиси нигаронии мураббиён ҳам хоҳад шуд. ҳоло ҳам аз камарбанд доштани паҳлавони сафедпӯш бисёр айни муддао буд. бале ҷавонон имрӯз мебинем ки аксарашон барои хотима додани усули сари китф эътибор медиҳанд. аз сари ҳарду осин, аз осину аз гиребон ҳамин лаҳзаҳо боз ҳам ба ҳарду зону нишаста ва он сулола ё анъанаҳои пештари гӯштингирӣ кам ба назар мерасад. яъне шаҳомат аз ин ҷусаҳо давргардиашон дар майдон боз чарх зада ҳаракат карда ва мардум як ишораҳои ҷолибу ғароиби худро нишон додаву фазоро фазои идона карданашон ва тантанаи гӯштинро зинату шаҳомат доданашон бисёр ҳам ба кас хуш меояд. аммо таассуф ки ин мушкилот аз ин ҳолатҳои муносибу хуб тамошобинон кам баҳравар мешаванд. мушкилот ҳамин аст ки ба тадриҷ ҷавонон ҳамқадами замон мешаванд. бале гӯштин ҳам андаке шаклу хусусиятҳои алоҳидаи худро гум кард. гӯштини миллии гӯштингирӣ ва акнун ки ҷаҳонӣ шуд, чун дар мавриди тарҳи либосҳои гӯштини ин мушаххас имтиёз аст. ин дигар ҷои гуфтугӯ нест. ман ҳасан мегӯям ба ҷавони сафедпӯши хеле боҳунар. маълум аст ки истеъдодаш хуб аст.
ببینید از راست سمتی چپ دو طرفه گوشتین میگیرد. پایش اندکی چون از تفسانی زیادی گلیم، حرارت گرمی هوا حرف زدیم. رقابت ادامه می‌یابد. رحمان علی شریفов داوری درجه جمهوریوی از ناحیه رشت و علی جان سفرعلی در گلیم دیگر است. سه جفته که حالا نیروسنجی دارم. بله، پرویز عبدالرحمانов حالا با رحمان علی میدان داری میکند. سعید احسانی لایقزاده این جفت برای مکمل کردن جفت نوبتی چون شاگردانشان آن چهره هایی که دیروز هم میدان داری کردن، هم عبدالرؤوف، هم عبدالله، هم سنت الله، خیلی اوی به سر رفتیدن اینجا بسیار خطر زیاد دارد. بله، داور با این مشخصات باید دست پهلوان سفیدپوش رو بردارد، دیگر جای گفتگو نیست. دو پهلو حلال است. بله دقیقاً. چرا این گل دختر اعتراض میکند؟ این جوانی معلوم است که خیلی تقریبا 13 یا 14 ساله است، لیکن استعدادش خیلی خوب. لایق شیرعلی از جماعت دهاتی کنگورت تیمور ملیک. من همین لحظه رو ببینیم که چگونه استفاده کرد. حالت مناسب و فرصت خیلی خوب و سری وقتی رو به سر رفتیدن علاقه از میدان راندن رو اینجا من میان میارد و بسیار هم حرکتی غیریادی خود رو اینجا سفیدپوشی در میدان بوده خوب نشان داد و این رو گرفت و میدان را ترک نمود. علی جان سفرعلی پهلوانی کبودپوشی در میدان بوده و لایق شیرعلی یا قطب‌الدین زاده هم گویم اشتباه نیست که با دو نام بیشتر معرفی میگردد. و شاکر جوان بسیار جسور از ناحیه دنغره است. 5 سال قبل بنده شاهد بودم که این چهره در گوشتین دنغره، در گوشتین جماعت دهاتی پشین، در دهه غرغره، در تیمور ملیک، در ووسه بسیار هم با استعداد فوق‌العاده‌اش دلهای مخلصان زیاد رو به تسخیر آورد. رحمان علی نه، این محمد نام دارد، از ناحیه دنغره است. پرتفت محمد هم در گلیم دیگر حلال بهاگذاری شد. لایق شیرعلی حالا هجوم رو باز هم پرشدت تر میکند در مقابل شاکر. هر دو اینها میدونید بینندگان عزیز که بسیار بحث های طولانی رو به میان آوردند از جانب مخلصان، از جانب مربیان، از جانب آن استادان صاحب تجربه. یعنی در رقابت هر دو پهلوان بسیار حالت ها بحث های زیاد به وجود می اومد. این از آن دلالت میکند که استعداد هر دو چهره شایسته تحسین و آفرین ها هست. اما لایق شیرعلی از جهت کسبیت گوشتین جودو موقعش نسبت به شاکر بالاتر است، چون که در جام آسیا نوکک در قزاقستان جای سوم را گرفت میان نورسان و شاکر از تاجیکستان بیرون نبرآمده است. چند استعداد دارد، هنر خوب و والا دارد میان همتایان خود. جهت فرق کننده مهارت هر دو پهلوان همین است. لایق بعداً در حالتی راست بودن ببینید حریف رو بیشتر فشار آورد، شاکی را آگاهی دادند. در وقت اضافه چون گفتیم که آگاهی نقشی علاهیده خود را دارد، کار را باید به این سلسله مبارزه را تا به این نقطه آخر برده رسانیدن به نفع کار نیست. اکنون راستی شاکر قوهش بسنده نیست، اون چی را او میخواهد در میدان انجام دهد
се кӯшише ки кард иштибоҳомез буданд. Иштибоҳи Шокир дар истифодаи ин усулҳо хуб ба назар расид. аслан ин усуле ки Шокир ҳадафи истифода қарор медиҳад, он тавре ки мо касбият мехоҳад чунин нест. Суннатулло Лоиқзода, Ҳамроз Раҷабов ва чанд тан аз паҳлавонони дигар дар марҳилаи омодагӣ қарор доранд ва Парвизу Раҳмоналӣ ҳоло дар майдонанд. Парвиз Абдураҳмонов аслан зодаи Хуталон аст. ин чеҳра ҳам баробари Рауф Ҳукуматов маҳорати худро сайқал медиҳад. Раҳмоналӣ аз ноҳияи Рӯдакӣ аст, паҳлавони сафедпӯшакӣ ва тамринҳои Парвиз Абдураҳмонов зиёданд. то ҷое мо медонем нисбат ба Раҳмоналӣ ва машқҳои Раҳмоналӣ мавсимиянд ва Парвиз ба тадриҷ тамрин мекунад. чанди пеш аз пояш ҳам осеб гирифта буд, хеле таваққуф ҳам дошт дар тамринҳо. чун баъдан баргашт, кори худро дар ин замина ҷолибтар кард. бале мушаххас аст ҷуфтҳое ки ба майдон меоянд муайян мегардад ҳар як қадршиносӣ, ҳар як тӯҳфа, инъомҳое ки инҷо аз ҷониби кумитаи тадорукот таъсис дода шудаанд. хеле хуб. ва нимаи дуюми рӯзи баргузории мусобиқот ҳарорати зиёди гармии ҳаво ба рафти сабқатҳо таъсири худро расонид. лоиқ Қутбиддинзода бо Шокир ҳоло майдондорӣ доранд. Шокир акнун бори чорум аст ки ҳамон ҳалоки дохиларо хост. дар ин ҷараён бо як суръати тез анҷом диҳад, натавонист ва як лаҳзаи хеле муносиб, як ҳолати хеле беҳтарро Наврӯзи Каримзод инҷо ҳам фароҳам овард, яъне ба миён овард ки хеле наздик буд барои музаффарият. бале теъдоди мухлисон, ҳаводорон, фазои ҷолибу майдони сабзпӯши Кангурт ба рафти сабқат ва ба инъикоси зебои ин нерӯсанҷиҳо боз ҳусни дигар замъ кард. бале дар гилеми дигар чеҳраҳое ки маърифӣ шуданд ҳунарнамояшон натиҷабахш нест. Наврӯзи Каримзоду аз ин пештар боз ҳам Лоиқ Шералиеву наврасони то синни 15 Шокир аз ноҳияи Данғара ва ҳоло Ҳақназар Назаров тавсияи мураббиёнро мадди назари аввал мегузорад. омода аст ки ба майдон барояд. бале Парвиз ҳаракаташ дар муқобили Раҳмон андаке хубтар буд. ҳалуки берунаро бо истилоҳ ки ҳалуки лавро инҷо мехост андаке хубтар истифода кунад. ҳаракатҳояш хеле хуб буданд, чунки қоматаш баланд аст. омодагии ҷисмонияш ҳам ҷолибтар. Наврӯзи Каримзод мехоҳад дар даври сеюм ҳам зафар ёбад. мо бармегардем ба талоши Парвиз, паҳлавони кабудпӯше ки ҳоло нисбат ба Раҳмоналиев ҳам фаъол ҳаст, ҳам ҷавонтар аст ва ҳам касбияташ фарқ мекунад. бояд нерӯсанҷии Парвиз суръати дигар дошта бошад. Ҳақназар Назаров бо Сиротулло ва Баракатулло ҳарду паҳлавони ноҳияи Рӯдакӣ, фарзандони Сайреддин Икромованд.
дар олмон ин паҳлавон сиротулло тамрин мекунад. бародарашам баракатулло дар майдон буд, ду ғалабаро дар марҳилаи аввал ба даст овард. ҳоло ҳақназар дар як фурсати муносиб руҷӯъ кард барои боз ҳам фишороту чанд намудан, барои дарёфти фурсати муносиби ҳамла ё истифодаи усул комёб нашуд. рафти сабқати ҳарду паҳлавонро мо мавриди таваҷҷӯҳ қарор додем. бале мебинем ки ҳоло ҳам идомаи сабқат бале суратафзоӣ тақозо мекунад. довар ин гуфтаҳорам тақвият дод, ишора кард ба паҳлавони ноҳияи рӯдакӣ ки суръати ҳаракати худро бале сиротулло боз як кӯшиши дигарро дар муқобили ҳақназар инҷо хуб анҷом дода натавонист. вақте ки аз як оила 2, 3, 4 нафар ба гӯштин фаром гирифта мешавад, ба машқҳо натиҷаҳои беҳтар доранд, инҳо бештар бояд талқин карда шаванд, таблиғ гарданд миёни оммаи аҳолӣ ки дигарон ибрат гиранд. бале тарбияи роҳи дурусти фарзанд, интихоби тарбияи ҷисмонӣ ба варзиш ин як унсури хеле ибратбахш маҳсуб меёбад ва баъдан барои маърифӣ ватану меҳану миллат замина ба вуҷуд меояд. ҳама ин сарчашмааш аз ҳамин муҳаббати гӯштини миллии гӯштингирӣ аст. аз майдонҳои сабзпӯши диёр ки ин нуқтаҳо бисёр ҳам фалсафаи ғании гӯштингириро метавонанд дигарбора ҳам васф созанд. паҳлавонон ҳоло ба натиҷаи беҳтар ноил нагаштанд. ҳақназар ва сиротулло аз майдон берун баромадани сиротулло довар толибовро ҳам водор сохт ки як лаҳза таваққуф кунад, таваҷҷӯҳ кунад. бале барои муҷозот кардан огоҳӣ гирифт сиротулло. идомаи сабқати ҳақназар андаке беҳтар шуд, ҳуҷумҳояш зиёдтар гардиданд. бале оҳиста оҳиста ҳақназарро ба ҳамон марҳилаи музаффарият наздик мешавад. чӣ? чунки сиротулло андаке ақибнишинӣ дорад. ростӣ гӯштин нагирифта истодааст. бале бо қомати рост, бо ҳаракатҳои ҷолибу саривақтияш бояд ҳақназар инҷо фарқ кунад. мухлисони хеле зиёд дорад ҳақназар. сиротулло ин соли аввал аст ки дар миёни оммаи мухлисон ҳунарнамоӣ мекунад. ин чеҳраро ҳоло ҳаводорони гӯштини миллӣ чандон хуб намешиносанд, мисли агар қиёс кунем ба ҳақназар Назаров. ҳақназар аллакай паҳлавони мардумӣ аст. мирзо ҷамил рамазонову, ҳақназар Назарову, ҳайдар саидкабирзодаву субҳиддин халилзода инҳоро аллакай ҳаводорони гӯштини миллӣ хубтар медонанд. ҳақназар ғолиб омад бо як ҳамон огоҳии рафиқаш. дар талоши ҳақназар мо суратафзоӣ ва ҷаззобияти нерӯи ин паҳлавони номварро надидем. мо аз ин чеҳра боз ҳам умедҳои дигар доштем, аммо чунин нашуд. довар аз ноҳияи ванҷ диловар ном дорад. ба майдондории давлатманд Қурбонов ва рафиқию ҳоло ҳакамӣ карда истодааст.
تشکر توفتون از بله، در میان جوانان برومند، پهلوانان ارزنده، باز هم پهلوانان کم تجربه هم پیدا می شوند. یعنی میدانداری همین رو تقاضا میکند. همان چهره های نمایان و منور زود روی گلیم نمی برایند، آهسته آهسته و در گلیم دیگر امکانیت برای نورسان بیشتر پیدا می شود. فراهم آوردن شرایط برای تکمیل دادن استعداد این چهره ها زمینه میگذارد. بله، این لحظه مناسب، این فرصتی که خیلی هم جالب بود، بلال پهلوان ناحیه خاولین، بله، یک جسارت خوبی خود را هم نشان داد و صاحب انعام دوم در مسابقه کنگورد گشت. سری سیوجی یا همون گفتیم مردم روز بدرو. بله، خیلی هواداران گشتین ملی زیادند. 2 3 4 5 6 ساعت براستی از این تنتنه ها، از این شهامت بزرگ گشتین ملی بهره‌ور شدند. رقابت ها ادامه می‌یابند، جوانان آینده دار به میدان میبرایند. این لحظه مناسب رو هم باز چهره های دیگر خوب استفاده میکنند. راستی در خصوص معرفی نفرانی که تجربه کم دارند و از ناحیه های دیگر آمدن، اینجا هم تنقیصی هست. فکر میکنم مهم اینجا باز هم تبلیغ بیشتری گشتین ملی با میان آمدن همون امکانیت های خوب، جهت معرفی، جهت هوسمند گردانی ورزشگران آینده دار مهم است. تویچیبک ورزشگری شهری ترسانزاده خلعت کبود دارد. سعید مومن ورزشگری سفید پوشی در میدان بوده. تویچیبک تجربه خوب دارد راستی. و درباره سعید مومن ما معلوماتی کم داریم. بله، اکنون کمربند را تویچیبک خوبتر داشت، فشار را اندکی بهتر کرد. محسن ایسامیدینوف را ما معرفی داریم. این چهره که از جمهوری ازبکستان است، 5 کرات چمپیون جهان در گشتین کورش، ورزشگری نامور کشور همجوار ما. در تنتنه های نوروز در مسابقه های گوناگون حدود تاجیکستان شرکت فعالانه هم دارد. بله، با رفع سبقت ها با جریان میدانداری پهلوانان البته توجه خواهیم کرد بعد هر لحظه. و شکر محمد میر محمدوف رو میبینیم که این جوانی بننگون ناموسی تاجیکستانی نزد محسن ایسامیدینوف میرود. این اکنون یک هویت دیگری وطنداری، صداقت به میهن و ملت را نشان میدهد و شکر محمد میر محمدوف معرفی میشود با محسن ایسامیدینوف. تویچی و گفتیم در خصوص این چهره ها، شکر محمد میر محمدوف استاد ورزش درجه بین المللی از ولایت مختار کوهستان بدخشان، چهره منور نمایان بعد توقفش باز هم به میدان های گشتین ملی برگشت. 1 سال زیادتر آسیب دیده بود، در معالجه قرار داشت و اطراف این چهره های نمایان و گران وزن های میدان تیمور ملیک بعدتر سخن خواهیم گفت. و تویچیبک حالا رقابت را شدت دیگر میدهد. یک پرتافتش باز هم بهای مناسب نگرفت. سعید مومن راستی جوانی هست که نو به نبرد
чеҳраҳои намоён таваҷҷӯҳ мекунад. пештар бо паҳлавонони гӯштин мегирифт Саид Муъмин ки касбияташон бале дар сатҳи зинаи боло набуд, яъне поёнтар. азбаски ҳунараш авҷи тоза гирифт, ин хуб аст. баъди 2 сол аллакай Саид Муъмин ҳоло муддаӣ дар миёни он абарқудратони ҳамин вазни то 80 кило маҳсуб меёбад. бале, агар кашфи чеҳраи нав дар майдони Кангурт ном барем, иштибоҳ нахоҳем кард. ҷавонони қавиирода бештар мешаванд. дар вазни гарон, дар вазни сангин намояндагони Тоҷикистон каманд. ин нуқтаи нигаронкунандаро дирӯз мо ҳам гуфтем ки ҷалби паҳлавонони сангин вазн дар минтақаҳои дигари кишвар ҳам бояд шиддати дигар гирад. таваҷҷӯҳи алоҳидаи худи масъулин ба ин самт бояд бештар равона гардад, чунки мо тавонем ки ҳам муқовиматро, ҳам рақобатҳои солимро дар майдонҳои бошукӯҳ миёни ин чеҳраҳои нави сангин вазнҳо бештар кунем. он га муваффақ мегардем ки на танҳо як Темур ва Шакармамаду Шариф Назриву ва дигар чеҳраҳое ки вазнашон аз 100 килограмм боло аст дар майдон муаррифӣ гарданд. чеҳраҳои дигар кашф шаванд. ин ба нафъи кор хоҳад буд. рақобати Саид Муъмину Туйчибек ҳоло натиҷабахш нест. ҳайдари Саид Кабирзода аз ноҳияи Ховалин, ҷамоати деҳоти Шугнов. рафиқашро ростин намешиносем. ҳайдари Саид Кабирзода истеъдоди хуб дорад. дар маркази майдон боз ҳам Анушервон бо ҳарифаш инҷо нерӯсанҷиро хуб шурӯъ кард. ҳалол, чаро ҳалол, дуруст. довар ҳаминро диловар хуб пайхас кард, хуб мушоҳида намуд. партофти Анушервон ҳалол баҳогузорӣ шуд. дар шӯрои ҷамъияти динамои назди вазорати корҳои дохилӣ соли пор машқ мекард таҳти роҳбарии Хайрулло Назриев ва баъдан ба толори дигари шаҳри Душанбе рафт, дар он ҷое ки Иззат Худоёв мураббӣ аст. машқро таҳти роҳбарии ин чеҳра баъдан идома дод. ба гилеми дигар мегузарем. дар он ҷое ки Абу Муслим бо ҳарифаш қарор дорад, бори сеюм аст ки сарбози қаторӣ аз клуби марказии варзиши артиш ба майдон мебарояд. рафти сабқат акнун барои духтарон ҳам як заминаи дигар роҳ ба миён овард. яъне имконияташон додан он чеҳраҳое ки як бор дучори нокомӣ шуданд, та ҳолати тасодуф ба миён омад. эътирозҳо андаке бештар шуд. баъди ин хулосаи амиқи кумитаи тадорукот барои ҳавасмандии зиёди бонувон дар қатори Мадинаву дар қатори дигар гулдухтароне ки дар Кангурт майдондорӣ карданд, боз ҳам аз ноҳияи восеъ ва шаҳри Кӯлоб боз бале духтарони дигар ҳам андари майдон шуданд ва қувва озмоиҳои худро ҳам бо писарон доир карданд. бале рафти сабқати паҳлавонон бале шиддати дигар мегирад. паҳлавон Умар ном дорад ки бо Абу Муслим майдондорӣ мекунад. Умар Шеров
امروز دیروز نمونه هنرش رو ما عبرتی در دیگران دوره در اول و میدان دوم نه دیدیم. تنها هنرنمایی میکنند بلکه ابوبکر شرف و برادر ابوبکر با قوه عمر و نام دارد. قدرت و متانتشان در خیلی گلیم از دیگر دیگران سبقت‌های فرق‌کنندند. احسن آنها و باز تشکر دو و پهلوان آفرین دیگر به این جریان میگیرد. جوانمردان. دو کارو در یک فرصت و فاصله انجام دادن بسیار از مسئولیت و و حالا میبینیم صمیمیت که و صداقت خالصانه نورسان وطنداری کم اینها تجربه درک می‌دهد. سپاس و تشکر. ترس و هراس آنها را فراگیر می شود. هنگامی از گریبان حریفشان گرفتن و مخصوصا در مقابل دختران بله قرار داشتن در رقابت هایی که علاقه بسیار حساس و پرشدت صورت می گیرند. یعنی در میان عامه، در میان مردم بسیار هم اینجا معرفی دختر وقتی پسران را دچار شکست میکند، همون ننگ ناموس، البته باز هم بودن چنین حالت هایی که در هر یک میدان این بیشتر و زیادتر به نظر میرسد. وقتی که در مقابل دختر اون جوان 15 ساله ناکام میگردد، دیگر در اطراف و در محیط دوستان و برادرانش سرش را با همون اگر بلند کردن نمیتواند. می هراسند، خطر دارد با گل دختران گوشین گرفتن و مخصوصا ناکام شدن. و عمر و ابو مسلم حالا رقابتشان نتیجه بخش نیست. با فروتنی و وطن دوستی جوانمرد ولایت مختار کوهستان بدخشان. پهلوانان ازبکستان زیاد سمت چپ ابو مسلم از کنار راست. بله، 3 غلبه را ابو مسلم مال خود کرد. تحفه هایش را گرفت. این های ادانه بودند. ابو مسلم بیشتر اوی انا این ترتیبی خیلی خوب، طرز درستی استفاده اصول از جانب ابو مسلم، دست پرور فعلی کلوب مرکزی ورزشی ارتش، سرباز قطاری خیلی هم خوب هنرنمایی کرد. خیلی جسارت والا، استعدادی بله ناتکرار خود رو هم اینجا یک لحظه هم منظور کرد و دست بالا شد. صحیفه درخشان ورزش کشور محسوب می‌یابد. این رو سلامشو محبت با تدریج با تدریج چهره های نمایان ورزشگران موفق راه مبارزه ها را باز هم ادامه می دهند. به همون فهرست، به همون ورقه بهترین هایی که نامشان درج می گردد، اینجا هم بله نام و نسب آنها باز هم نوشته می شود. این خوب است. با مهمانان ارجمند و استادان زبردستی که حالا از این منبری راست میدان کنگرد را زینه دادن، حضوری همه هواداران گوشتین ملی با این تنتنه جماعت یک بار دیگر به این نواری تکراری توجه کردیم. اسکندر عبیدالله پهلو بهاگذاری کرد گل دختری ناحیه واسیه را. بله پهلوانان دیگر به میدان میبرایند، آنهایی که خیلی شهرت دارند. همراز رجب از ناحیه جبار رسولوف، دست پروری کوخی ورزشی لنگلیف و این پهلوان از ناحیه تیمور ملیک است، کمربند سیاه داشته. چند سال در فدراسیون روسیه بود. مشق‌هایش هم موسمی شدند. پیشتر 4 سال پیش ما میدونستیم که این چهره در تیمور ملیک یک شهرت الهیده گوشتین این منطقه را بلند برداشته بود. و همروز رجب حالا رجوع دارد. امروز در شهر باختر برنده شاه جایزه مکافاتی عالی هفت ماشین سبک‌رو شد.
خلیلزاده صبحیدین شهر روغون چمپیونی آسیا در کورش، جهانگیر تیمور ملیک در سامبو، وی برنده دست دو کشید. مدال برنجی قهرمانی جهان در رشته سامبو قناعتمندی حریفه نکرد این بچه. و اکنون صبحیدین خلیلزاده دختران شهر نورس باز اندر میدان می شوند. ناحیه تیمور ملیک. شما اینجا روین حیدر و حریفش اینجا بیاد. ورقدارا را معلم زودتر روان کنید. گلبانو گلدختری میدان کانگورد حالا ظفر یافت. چگونه بیاید یک بار دیگر ببینیم. ناکام شد. معذرت، این حرکتی که خیلی خوب آغازش کرد اما چوکان زیر چاه شد. هر کجا از پایدار زندگی و کار میگیرد. برار گفتن برادر محبوب آقای گن. انا این لحظه هایی که میبینیم در سبقت امروز رجبوف حالا شدت دیگر لازم است، از طویل دره چون که ورزشگری ناحیه تیمور ملیک بله کناری راست پرشدت‌تر شد. خلعتش را مجبور است که پهلوان تیمور ملیک عوض کند. میدان باز هم میدان همان پهلوانان اصیل چهره های نمایان می شود، چون که دقیقه ساعت سیومی میدان داری هم پشت سر می گردد و آهسته آهسته ما با همان مرحله نهایی رقابت های ابرمردانی میدان تیمور ملیک نزدیک می شویم. یک بار دیگر حیدر سید کبیرزاده از حالت مشکل تر رها یافت. یک بار دیگر حریفش از فرصت مناسب خوب استفاده کردن نتوانست. انا همین لحظه برای حیدر سید کبیرزاده خیلی مناسب است یا موافق است که امتیاز گیرد. برابر هر یک سبقت، برابر هر یک مظفریت، یک فضای آسوده میدان تیمور ملیک سرود و ترانه های هنرمندان محبوب تنتنه میکرد. مردم با همان صمیمیت، چهره بالیده، کفگوبی ها هر یک دور را استقبال میگرفتند و شکرگزاری از میهن و ملت و وطن خویش میکردند که روز واقعا همین نعمت بزرگی زمان صاحب استقلالی کشور که ما در فضای ثبات و کامل وطن محبوب عزیزمون عمر به سر میبریم. ارزش های بزرگ ملی باز هم قدر و منزلت الهیده خود را دیگر باره پیدا میسازند و انا همین گشتین ملی اجدادی ما که جهانی شد در این زمینه بسیار هم تاریخی ورزش میهن این نوگانی یا رویداد را یاد نداشت. در گوشه خیال کسی هم نبود که سال میرسد و در جهان گشتین ملی گشتینگیری ما را هم مردم سیاره اعتراف میکنند. ما از باب فتوت و نیرومندی و جسارت ابرمردان گشتین ملی حرف میزنیم. این بسیار شایسته افتخار و کمال احترام هر یک فرد تاجیکستان است که در این جاده مخصوصا توجه خاصه سرور معظم ملت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان جهت عملی کردن این آرزوی دیر انتظار مردم تاجیک بغایت زیاد است.
شما چی نقش соли داره пор در اونجا؟ моҳи июл اینم بچهای شش дар قطعه шаҳри ویدیو сюрихи می‌کنن. швейтсария همونجا کارگردان дар محترم گفتن вазорати که برادر атлия عکس جناب علی را федератсияи بسازید. میخواید نه гуштингирӣ بخشش عکس جناب علی را байналмилалӣ بسازید. شما این طرف بیستی ба برادر. қайд гирифта این шуд طرف ки ثبته ин کاملا аз این طرف اینجا را آزاد таърихи کنید زیاده. чандин ҳазорсолаи мардуми тамаддунофари тоҷик як бори дигар далолат мекунад. ҳайдари саидкадирзода камарбандаш сурх аст. он гӯштинҳое ки соли сипаришуда ҳайдар мегирифт, рости имсол авҷи ҳунараш чандон хуб нест. дар ховалинг ҳам бештар дидем ки бо чеҳраҳои на чандон намоён майдондорӣ карду хеле пассив буд. бояд ҷуръат кунад. ва акнун ҳамроз раҷабовро мебинем ки варзишгари номбари вилояти суғд ҳуҷумаш андаке боз ҳам тезтар шуд. ин ба рафиқаш мушкилӣ эҷод мекунад. ба паҳлавони Темур Малик مدینه در 4 دور غالب آمد. ҳаракатҳои бале меҳмони вилояти суғд зиёд мешаванд. абушаҳнаву ин чеҳраи сафедпӯше ки дар майдон мебинем, инҳо аз як деҳаанд. дар Темур Малик чунин чеҳраҳо дар ҷорудқул зиёданд. дар ҳар як хонадон ҳатман паҳлавон мавҷуд аст. ҳатто 2-3 нафар наврас ҷавон ба машқ фаро гиранд. Шаймурод Давлатов ва чанд тан аз мураббиёни дигар ба шогирдон машқ медиҳанд ва зодгоҳи Саид Муъмин Раҳимов ҳамоно фурӯтанияш побарҷост. бале чеҳраҳои дигар ба камол мерасанд. мактаби гӯштини Саид Муъмин Раҳимов дар Темур Малик рушди дигар пайдо месозад. ҳамин тартиби нерӯсанҷӣ, чун гуфтем ки боз шаҳомати гӯштинро ҷилои дигар дод, ба ҳама имкон фароҳам гашт ки майдондорӣ кунанд. як ҷиҳати фарқкунандаш бале ба чеҳраҳои сазовор шароит фароҳам сохт ки ба феҳристи беҳтаринҳо шомил шаванд. ба варзишгарони намоён имкон фароҳам овард ки қатори абармардон ва чеҳраҳои ғолибро боз ҳам пурқувват кунанд, шумораи онҳоро зиёд намоянд. бисёр шаффофу одилона сурат гирифтани нерӯсанҷиҳо, ин ҳам аз як масъулияти хуби доварон вобастагии бештар дошт ки дар ин замина албатта федератсияи гӯштини миллии гӯштингирӣ бисёр ҳам тадбирҳои саривақтиро роҳандозӣ карданд. махсусан Абдулло Саидхоҷаев як гурӯҳи мукаммали ҳайати доваронро ба Темур Малик сафарбар карданд ва онҳо ҳам аз уҳдаи кори худ бо сарбаландӣ баромаданд. бале ана ҳамин тартибро мо бояд дар дигар шаҳру ноҳияҳо роҳандозӣ кунем. он гаҳ баъди ҷаҳонӣ шудани гӯштини миллии гӯштингирӣ акнун ба ҳамон тарзу тартиби мушаххасе ки 5 дақиқа вақти асосӣ аллакай муайян гардидааст, баъдан партофт инҷо ҳам мадди назар нахоҳад монд ва зуд аллакай ғолиб дар 5 дақиқа муайян мешавад, боз нафари дигар меяд ва пештар 40-50 дақиқа ин партофти Мадинаи Қурбонзода ҳам ҳалол баҳогузорӣ мешавад.
مدینه قربانزاده دستپروری باشگاه ورزشی کانگورت شهر دوشنبه خودزاده ناحیه واسه جماعت دهات کدوچی است. بسیار رقیب را سری وقت این مدعا در این لحظه ها دچار شکست کرد. ببینید چگونه اصول سری کیت رو استفاده میکنند. حتی اکثر بچه های در میدان گشتین گرفته به مانند مدینه قربانزاده از عهده استفاده همین اصول راسی نمیبرایند. جوانان دیگر حالا به میدان آمدند. در خصوص شناسایی گلدختران هم گفتیم پیشتر، از تیمور ملیک و از واسه و از شهر کولاب و باز از چند منطقه های دیگر دخترانی که برای گشتینگیری آمدند این امهای خود را پیدا کرده توانستند و مخصوصا مدینه قربانزاده که تا به آخر مظفریت بیشتر و زیادتر را مال خود کرد و با تحفه های شایسته قدردانی گردید. بچه ها شورتیکتون، خلعتون، کمربندتون درست باید باشد. پاپوش از پگ نپوشید. ثبت تلویزیونی از خواهش میکنم. این همین گلدختران منطقه کولاب بله با آموزش گشتین ملی گشتینگیری توجهی علاهیده دارند. پرتاب در رفت سبقت حالا جالب نیست. در گلیم دیگر در گلیم اول و سوم حالا بود پهلوانان کسبیتشان اندکی بالاتر معرفی شدند. جریان رقابت این گلدختری که حالا در میدان بود چندان جالب نیست. با توجه به گلیم دیگر کنیم بهتر است. در یک وقت نشان دادن سه گلیم برای ما هم غیر امکان است. تنها در حالت میتوانیم پرتافت رو اینجا هم دیگر بار منظور کنیم که سبقت یک گلیم خاتمه یابد و بعدا نتیجه گیری این طرز گشتینگیری هم نیست. اگر من داور می شدم حتما همین جوانی کمربندی سفید داشته را از میدان می راندم. همین نظر مشخصات و لحظه هایی که خیلی هم ببینید فشار آوری غیر قاعده، حرکت هایی که خاص به جوان مرد نیست. این لحظه ها رو باید رحمانی شریف به این نوبت می گرفت. از روی از چهره حریف چگونه می توان داشته فشار آوردن. اصول بوگی کردن یا طرز دیگر رو میخواست در آنجا سامان دهد. چه طرز و چه ترتیبی که خواهد گشتین گیرد این البته در گشتین ملی گشتینگیری رایج نیست. تلاش پهلوانان دیگر حالا در گلیم مرکز چندان تبعیدی نیست. بله در گلیم مرکز خورشید عبیدالله حالا میتواند که پهلوان کامیاب را اینجا هم معین سازد. بله یک بار دیگر به این حرکت و این فرصت خیلی خوب و جالب توجه کنید. بله پرتاب خیلی خوب بود. حرکت در مبارزه رستم با حریفش خیلی جالب تر بود.
ба фазои идона ба майдони сабзпӯши темурмалик як бори дигар таваҷҷӯҳ мекунем. дар он ҷое ки аллакай як суруди хеле ҷолиби ҳунарманди маҳбуби ӯзбекистон садо дода истодааст. аз он шаҳодат медиҳад ки баъди чанд лаҳза муҳсин исомиддинов ба майдон меояд ва боз ҳам коргардони мо ин табиати зебову нотакрор ва сабзпӯши ҷамоати деҳоти кангурти темурмаликро манзури мову шумо карданд. дар гилеми дигар ҳоло барои ба майдон баромадани чун гуфтем ҳам муҳсин исомиддинов ва паҳлавони бале фурсат фаро расид. бале фурсат ҳам фароҳам шуд. дар майдон ду паҳлавони номбар Шакармамад Мирмамадов аз ҷумҳурии Тоҷикистон, варзишгари вилояти Мухтори Кӯҳистони Бадахшон, бале ва муҳсин исомиддинов устоди варзиши дараҷаи байналмиллӣ 5 карат қаҳрамони ҷаҳон дар риштаи куштини кураш, варзишгари хеле саршинос, маъруф ва дар мусобиқаҳои зиёди тантанаи наврӯзу куштинҳои Тоҷикистон хеле фаъол ва намуна ҳам ҳаст. ҳалол ҳам ғалаба мекунад, ду паҳлу ҳам ғалаба мекунад. агар дар 5 дақиқа бале Шакармамад Мирмамадов ҳоло дар майдон чун гуфтем ки беш аз як сол ин чеҳра таваққуф дошт, дар майдон набуд. осеби ҷиддии пояш албатта ба ин боис гардид ки Шакармамад Мирмамадов муваққатан майдонҳои тамринро тарк созад. бале рақобат шурӯъ гардид. баъде ки Шакармамад ба майдон омад, боз ҳам як таронаи ҷолиби ҳунармандони бадахшонӣ садо дод. аз ин пештар чун як таронаи хеле мутантани Юлдуз Усмоноваро мо дар ин майдон шоҳид будем. хеле ҳам ҷаззобу ҳатто ҳаводорону дӯстдорони куштини миллӣ, куштингирӣ аз гӯшаи рости майдон бисёр ҳам ба шодӣ бо истиқболи самимӣ кафкӯбӣ кардан ва нишоту хурсандии мардумро ростӣ ҳадду канор набуд. воқеан ҳам тантана буд. фарҳанги бузурги тамошобинӣ, мухлисӣ ва истеъдоди волои паҳлавонон ва амсоли инҳо бисёр ҷанбаҳои мушаххаси футувату ҷавонмардӣ дар майдони Темурмалик тантана мекард. ҳоло мебинем ки Шакармамад Мирмамадов бо муҳсин исомиддинов чӣ корро метавонад дар ин ҷараён анҷом диҳад. Мирмамадов аз камарбанди рақиб дошт аз ин ҳаракате ки андаке беҳтар буд, аммо довар амри истедро инҷо боз ҳам як бори дигар нишон дод бо ишораи дасташ Раҳмоналӣ Шарипов ки нерӯсанҷии паҳлавонон дар гилеми марказ сурат гирад. ду тан паҳлавони номвар, ду чеҳраи намоёни гӯштини миллӣ ва кураши ҷумҳуриҳои ҳамҷавори Тоҷикистону Ӯзбекистон. Шакармамад Мирмамадов, муҳсин исомиддинов. рақобат идома меёбад. дақиқаи сеюми нерӯсанҷии паҳлавонон шурӯъ гардид. баросӣ Мирмамадов ҳоло аз гиребони ҳариф мушаххас дошт. бале акнун аз боло агар Шакармамад аз пушти гиребони ҳариф камарбандро агар тавонад ки боз ҳам инҷо баркашад ё мушаххас дошта тавонад, ин барои Шакармамад Мирмамадов бисёр имконияти хуб фароҳам мешавад. Суннатуро Лоиқзода ҳарифи худро дар ин гилем бисёр як партофти хуб кард ва соҳиби инъоми бале навбатӣ шуд. бале дар гилеми дигар ҳоло имкон дорем як лаҳзаи дигар бубинем ин фурсати хеле ҳаяҷоноварро ки Суннатулло Лоиқзода бо ҳамин тартиби мушаххас ҳарифро дучори нокомӣ кард ва тӯҳфаҳои
تأسیس نموده را مال خود کرد و از جانب رئیس فدراسیون گشتین جودوی منطقه رشت شرف باباجانов هم به مکافات پولی قدردانی گردید. بله، یک حرکت خیلی خوبی شکر محمد میرمحمدov در جریان میدانداری باز هم به نظر رسید و مبارزه همانا ادامه می‌یابد. شکر محمد این لحظه که باز محسن عیسی‌مدینov رجوع کرد که هلوک بیرونه را خوب استفاده کند و خوشبختانه کامیاب نشد. رفتی سبقت باز هم ببینید که جالبتر می شود. هر دو چهره نمایان، هر دو پهلوان خیلی نامور دو کشور حالا در میدان کنگورد مبارزه برده ایستادند. تحفه این دو چهره هم خیلی ارزنده است، هرچند شاه جایزه هم نباشد، اما مکافات باز هم قیمت بهایی که ارزشش به همون автомашین نیکسی برابر است. از 15-17 هزار سامانی افضل‌تر. این خوب است برای هوسمندگردانی، برای ذوقی فردای این چهره های نمایان، برای مکمل کردن تمرین های بعدی. باز هم تلاشی ورزشگران، بله، 5 دقیقه چون سپری می شده ایستاده است. حالا شکر محمد میرمحمدov، محسن عیسی‌مدینov از خدا نتیجه بهتری میخواهم به دست نآوردند. هر دو هم چهره نمایان، گفتیم در خصوصی استعداد هر دو در همین میدان 2 سال قبل اگر اشتباه نکنم یا 3 سال پیش هر دو هم میدانداری کرده بودند. نیروسنجی پهلوانان آن زمان مساوی انجام یافته بود. رحمان علی شریفов اشاره دارد که رفتی سبقت را تیزانید، شدت دیگر دهید. بله، در گلیم دیگر باز پهلوانان موفق معرفی می شوند. یکی از اینها محمد نام دارد که اندکی پیشتر میدانداریش هم جذابتر بود. و ما برمیگردیم به سبقت حل طلب و حساس. گشتین هر دو پهلوان شکر محمد میرمحمدov و محسن عیسی‌مدینov، بله، هر دو قامت بلند، هر دو هم جثه قوی، هر دو هم تجربه خوبی مسابقه های بین المللی رو دارا می باشند. برکت الله در دیداری دوم خود ناکام شد. برادر سیرات الله اکرامov چگونه بیاد یک بار دیگر چی حالتی که رخ داد در این لحظه و ما نزدیک می شویم به همون خیلی صحیفه تاریخی، به همون فرصتی خیلی جاذب و جالب، یعنی نیروسنجی باز هم نتیجه بخشی هر دو پهلوان این مراتب هم محسن عیسی‌مدینov رجوع کرد اما مقاومتش ثمر نآورد و شکر محمد میرمحمدov آماده بود که این حالت را به آسانی رفع سازد. وقتی اساسی هم انجام یابد 3 دقیقه دیگر پهلوانان امکان دارند که میدانداری کنند در وقت ایلاوگی. البته آنگاه باز هم آگاهی و تنبیه هر دو را تهدید خواهد کرد. این نقطه را به این نوبت باید گیرند. وقتی اساسی به انجام رسید محسن عیسی‌مدینov شکر محمد میرمحمدov در 5 دقیقه وقت معین شده نتیجه دلخواه را به دست آوردن نتوانستند و وقتی ایلاوه دقیقه اولی مبارزه پهلوانان در وقت ایلاوگی شکر محمد میرمحمدov یک لحظه دیگر میرمحمدov این لحظه جالب، این فرصتی خوب و دیدنی و عبرت بخش را شکر محمد میرمحمدov خوب استفاده کرد که مردم به افتخارش هم کفکوبی کردند. یک حرکت خوب را هم دریافت. شکر محمد میرمحمدov و محسن عیسی‌مدینov را دچار ناکامی کرد
و انعام تأسیس نموده کمیته تدارکات را مال خود کرد و پهلوان تاجیک در این دیدار ظفر یا بیاید یک بار دیگر حالتهای تکرار را ببینیم که اولا محسن رجوع کرد و بعدا هم با یک حرکتی خیلی خوب و با موریدش شکر محمد میرمحمدов توانست که رفیقش را دچار ناکامی نماید. اولا محسن این کار را شروع کرد و بعدا هم در این جریان حلوک داخله را و فشار را دوچند کرد و پرتافت انجام داد که باعث دست بالا گردیدنش در تنتنه گوشتین ملی گوشتنگیری تیمور ملیک گردد. احسن و آفرین به شکر محمد میرمحمدов و پهلوان نامور. با شما تشکر می‌کنیم برای